واجہ القصہ۔ نی اللہ شمارا خیر بداں۔ یوسف و ہمشنگے چاتا دور دا کم باتاں۔ براتانا، اے وجہ براتانی محبت، اکبر نی لیب دارے، یا دکتے و دیماچ دیر نکنے۔ واجہ چاتا دور دا، کمیس گپت، بہانے کو ودمتا، شی دو سہ دانہ پگل کشت، ہمانی ہونے زورتاں، کمیس گپت در در رکو، کرتا یوسف ہونے نکت، نشتن کہ بلی شر تہار بی نہ رہیں۔ سرشپا نہ رہیں، تہار بی نی رویں۔ نی واجہ نشتن شپ کہ تہار بیت۔ نی واجہ بہانہ کو یک آدگر مشورت کو پتا چے گوشیں، ما گوشیں ما پتا وت مارا گوشتا گورکی وا۔ گوشیں گورکا وارتا ما لیب کنگا بیتیں، ما سامانانی کرا وتی نندینتا بیتا۔ دے یک ٹیم کائیں اوہو گورکا وارتا کمیس ہمودا کپتا۔ پتا و یقین پتا وت مارا گوشتا ہمے ہبر۔ بلے زانیں بزرگانی ہبر حقیقتاں۔ ہمے بہانہ کنے، بہانہ کاپی ایں۔ اودا نزدیک رسیں، کم کہ گریویں، کم کہ وترا جنیں، چیک چاک کنیں نو۔ پریات کنیں، کم کہ تو پت بزاں کہ ہاں، مہر محبت ہے۔ نی واجہ وہد مت مشورت کو نشتن، واجہ شر تہار بی شپ۔ پت مات اود درو منتظر کدی کائیں، مرچی دیر کتا۔ ہمے بہانہ کنیں گوشنی۔ نی واجہ اتکاں گوں پساں دیر اچ ظاہر بیتاں، پس اتکاں اولا۔ اتکاں واجہ ای ہم ہمے پیما واجہ کم کم آیان تاں تو وتی منا گریوان تاں۔ ہمے دلیل و بہانہ کت۔ یکیا گوشت، اے پیما کنے، یعنی مشورت کنگے، اے ترکیب استفادہ کنے۔ نی ہمشیں واجہ کستریں کستریں براتا بہانہ درگے تو گوشی شپا رئیں گریوان بریں و چیخ داد جنیں۔ و وقتے کہ حضرت یوسف ساماناں بریں دیں پتا، ما لیب مشغول بیتیں، مارا معلوم نہ بیت، یک ٹیم چاریں بیڑیا وتی منا گورکے اتکا وارتگی۔ و ما تتکگیں لوٹتیں گورکا بگریں، دگہ گورکے بیتا، دگہ گورکے دمبا ما شتگیں، ما چارتا کمیس ہمودا کپتگ و کمیس اگر پولی ہونیں کتگ واجہ اشیا وارتا، گوشی واجہ گورکا مئے برات حضرت یوسفی وارتگ و آئی خون ہم اشیں کمیسے واجہ پت کرا آرت پیش داشت و گوشت، اگر ترا یقین نئیتیں، اے کرتا یوسف ئیگیں، اے کمیس۔ اشیا بچار، حضرت یعقوب علیہ السلام نبی ء پیغمبری ء باز پیر ء گوشی۔ و پیر ء تو پدا وتی اولاداں چے گوشی باز آئی ء پیار محبت است، دوستی استی۔ حضرت یعقوب ء سمجھت کہ اے بیڑیا، اے گرک مردم پوشت توکا اتکا اشی حملہ کتا۔ وقتی مردم سرا حملہ کن، آئی زخمی کن گوشی۔ آئی نوا، آئی ورگہ ارادہ نکن۔ آئی زخمی کن، آئی خونا کم کہ وارت رو۔ و کمیس آئی ٹکر ٹکر نکن۔ یوسف کمیس خونے وقتی اس یوسف، اس یعقوب داتے، لیکن اشاں اے فکر بی، آئی زانت او پیغمبر بشارت آئی بی، آئی زانت کہ حضرت یوسف صحیح و سلامت ہیں۔ سمجھت کہ اے دروگیں وتی منا اشانی دل ء اڈ کتگیں کسے اڈ کتا منا آرتا داتگے۔ کسے پرما چیا کتا۔ آئی ء پدا ہمے طرفا واجہ اللہ ء چی کتی کہ اللہ تو پاسپان بہ، حافظ بہ کئے اس یوسف ء۔ اس یعقوب علیہ السلام ء وتی چکی گوشتن۔ اے قصہ شمئے اڈ کتگینے و اشی اصلیت اشیں کہ صبر بہتریں، منا صبر کنگ لوٹی۔ نی حضرت یعقوب علیہ السلام ءَ حضرت یوسف علیہ السلام ءِ جدائی ءَ چہ باز غمگین بیت، ناراحت بیت و آئی ءَ وتی دل ءَ، دل توکا سک باز ناراحت ءَ۔ ہمے پیما وتی جانا چہ گیشتر آئی ءَ حضرت یوسف دوست بیتا، عزیزی بیتا۔ وقتی کہ یک ملٹی واسطہ وقتی آئی چماں چہ دیر کنگا آئی ءَ نشتہ، حتما سک دوست بیتا، بلے سک ناراحت بیت۔ جدائی، یک دقت جدائی گوش آئی ءَ برداشت نہ بیتا واجہ۔ ہمے پیما آئی جدائی و لیکن اللہ ءِ اے امتحان۔ نی ہمشیں واجہ، لیکن آئی ہمے پیما صبر کو و باز صبر کت کہ صبر نیکیں بندیانی واسطہ ہستیں کہ اے مصیبت سرا ما صبر بکنوں و اللہ شکری کت۔ واجہ چات توکا وقت برات حضرت یوسف علیہ السلام ءِ چات توکا تو دور دات و آرام سرا رپتن تو وتی لوگا آرام سرا اوشی وپتن، وارت وپتن و نرمیں بسترانی سرا وپتن۔ حضرت یوسف علیہ السلام بیچارہ گوشی واجہ چات توکا کپتگا، چات توکا تاری توکا نشتگا، نہ ورگی آئی کرا، فقط آپ، نہ بالشت و نہ بسترے۔ براتاں حضرت یوسف علیہ السلام شمشت۔ لیکن حضرت یوسف علیہ السلام ءَ ہچ کس نہ شمشت و دل توکا یادی کتن شنا۔ حضرت یعقوب علیہ السلام لوگ والا و آئیا یاد کنگا حضرت یوسف ءَ۔ و چہ آئی جدائی ءَ چہ باز بے چینیں حضرت یعقوب۔ حضرت یوسف علیہ السلام ہم وتی پتا یاد کنگے چات توکا، لیکن بے تابیں، پریشانیں۔ چات توکا وتی پتا یاد کنگے و اللہ ہم یاد کنگے۔ تہار ات، باز وحشت، وحشتناک ات۔ چات توکا انچو تہاریں روچا نئے کہ شپا۔ جنگل توکا، ہما چات توکا سک تہارا گوشی۔ روچ توکا وقتی چات چو تہاریں گڑا شپا چتو بی۔ مصر بازار۔ اللہ ءِ قدرت بیت کہ ہما علاقہ ءَ چہ کہ چات ہست، ہمودا چہ یک کاروانے گزر کپت۔ مسافراں ہم یک جماعتے ہما جنگل آنی گزر بیت و راہ چطور کا باریں شمشت۔ اودا کہ رستن درو، وقتے کہ ہمودا تنیگ بیتن و آہاں جنگل یا نیمگے شواز بیتن پہ چات واسطہ تلاش بیتن، واجہ ہمے چات سرا اتکن کہ ہمے چات آنی نظر آتک و یک مردمی آتک ہمدا واجہ ہمے آپ ڈول واجہ گپت چات توکا دور دا۔ چات توکا دور دات و وقتے کہ آئی ءَ ہمے ڈول کشگا لگے، دیتی ڈول سک سنگینے۔ وقت کہ مردم باز مشکل سرا گوشی، ہمے ڈول کشت واجہ نا برزے آرت دری کت۔ وقتی کہ برزے آرت دیتی یک چوکی لڑکا ایں، مردیں چوکی چو ماہ پیما خوشگلیں۔ ہمے ڈول توکا نشتہ۔ گھبرائینتی، ترست و وتی قافلہ والی آواز داتاں۔ قافلہ والا درستاں خوشخبری اشکت و مبارک گوشت۔ مبارک باد دا کہ شوقیں چوکے مارا رستہ۔ پدا حضرت یوسف ءَ زرت ہمے قافلہ ءَ بطرف قافلہ واجہ ہمشیں حرکت ءَ کو بطرف مصر۔ قافلہ ہم زرت حضرت یوسف علیہ السلام باز خوشحال بیتنت و آئی و آہانگ وت سامانانی توکا گہ چیر دات۔ وقتے قافلہ مصر رسے تو گڑا مصر بازار شن اوشتاتاں و آواز دا کہ اے بچکا ہم کسی ہستیں خرید بکن، غلامی۔ واجہ اشی ہم خریدار واسطہ واجہ یکے نہ یکے بہ۔ اشی عزیز مصر حضرت یوسف علیہ السلام گوں چنچو زرانی گونا، روپیہ گونا خرید کت۔ سوداگراں ہم حضرت یوسف ہم نایاب دولت پیما واجہ چند روپیہ واسطہ، زر واسطہ عزیز مصر کرا حوالہ کت۔ عزیز مصر حضرت یوسف زرت برتی وتی محلہ و برتی وتی جنینا، جنینی گوہ اے باز شوقیں بچکے معلوم بیتیں۔ آئیا باز عزت بدے، عزت گون ایر کن و آرام آئیا برسین، آرامی شری۔ ممکن بی کہ مارا چوک نے، مئے چوک جاگہ پر کن۔ آئیا چہ مارا بازیں فائدہ رسی۔ اور شاید مارا چوک نے، مئے چوک جاگہ گریتیں۔ واجہ شما سرجال ما چارگیں و وانگیں۔ از یوسف علیہ السلام، از یوسف علیہ السلام وفاداری۔ وقت کہ حضرت یوسف علیہ السلام وتی عمرہ رست تو آئی سک خوبصورتی ءَ، یعنی سک خوشگل ءَ، چار چاند سک خوشگل وقتی دیتی و آئی ہم حسن و جمال ءَ چہ آئی گا حیران بیت۔ عزیز مصر، عزیز مصر جنین حضرت یوسف علیہ السلام ءِ گوشی، آئی دل گوں آئی ءَ چی بی؟ وقتی کہ حضرت یوسف علیہ السلام اللہ ءِ نیکیں بندہ ای ہستت و چطور کسی ءِ بہکانان توکا بکپی نا، لوٹتی آئی ءَ بٹگینی ہم وتی من عزیز جنین ردی بداں، بلے آئی ردانی توکا نہ رو آئی نا۔ آ اللہ ءِ خاصیں بندہ نبی ہے کہ اللہ ءِ پناہ ما لوٹوں چن چیزاں چے۔ لیکن آئی گوشی ہچ بر، ہچ بر وتی آقا ءِ خیانت نہ کنتیں۔ لیکن آئی ءَ گوشی، منا سکا منی آقا ءَ شریں ٹکانہ لوگ منا داتا، ورگ منا داتا، منا عزتی داتا۔ چطور بیتیں من بیاؤں کارو گوں تو بکنوں؟ آرام منا داتا، راحتی من داتا، یک خیال آتا من دل توکا نہ۔ پدا ما گوں آئی ءَ بے وفائی بکنوں؟ معاذ اللہ۔ آئی ءَ منا آرامی رسینتگ و شریں لوگ و جاگہی منا داتا، من بیاں گوں آئی ءَ بے وفائی بکنوں و آئی حق توکا بیاں چیں کارے بکنوں، تکلیف بدوں آئی ءَ۔ اے منا چہ نبی۔ جنین ءَ لوٹہ بٹگینیت، بلے جنین ہبرا نیاتک۔ شیں کار اشی بے وفا، نمک حرام، کننتیں۔ چین کار من نکناں، اے منی کارے نہ، من نمک حرامے نہ۔ اے ہبری کت و واجہ پاد اتک شو حضرت یوسف گوشی۔ دروازہ طرفا گوشی تچگا لگے عزیز مصر، مصر جنین چہ پشتا گوشی آئی گپتی۔ گپتی، آئی پشتا لگے تچگا گوشی۔ و آئی دامنی گپت، کشت۔ تو حضرت یوسف علیہ السلام آئی کرتہ گوشی ہمیں ٹکر، کمیس ٹکر آئی دستا منت۔ آ دیما تت کہ ایشی ای نیمگا کہ کشے ٹکرے دستا منت۔ لیکن آ دروازہ تک، دروازگا کہ رسے، دروازگا کہ رسے، واجہ دروازگ انچو رسے دروازگا تو عزیز مصر ہم دروازگ سرا گوشی اوشتادہ۔ اوشتگا دیتی عزیز مصر۔ وقتے کہ جنین وقتے وتی مردین دیت تو باز گھبرائینتی، ترست۔ و انچو کہ آئیا خبر بیت کہ یوسف شکایت کت۔ و کہ اے گناہ واسطہ حضرت یوسف منا دعوت داتا۔ بے گناہ یوسف سرا واجہ گناہی یوسف سرا جت و آئیا چالاکی سرا سزائی انت، سزائی انت حضرت یوسف۔ گوشتی، اے غلام تئی سلیں غلامے۔ ما حقیقت گوشوں، اے باز بے وفائے۔ چوشیں بے وفائیں چے، بے وفائیں جاگہ جیلیں، زندانے یعنی۔ جی، گرچہ زندان کنگا دگہ چے سزا بیتیں کہ آئیا بدے۔ از یوسف علیہ السلام گوشت، منی غلطی نئیں، من کامل کلاً بے گناہی ہوں۔ عزیز جنینا گوشت کہ من بے گناہی ہوں۔ اصل خطا یوسف گیں۔ عزیزا کہ وتی لوگے یا پردے گوشی کہ فیصلہ دا کہ اگر یوسف یا چکی گوشی فیصلہ دات کہ اگر یوسف کمیس کرتہ دامن چہ دیما چہ اگر درتہ تو گڑا یوسف جھوٹائیں، غلطیں۔ و اگر آئی کمیس چہ پشتا چہ درتہ گڑا یوسف سچائیں، آئی دروگ بندیں۔ نی واجہ گوشی یوسف علیہ السلام حقیقت درا، لیکن عزیز جنین جھوٹے بیت، دروگ بند بیت۔ وقتے کہ اے چارتہ تو از یوسف کمیس واجہ چہ پشتا درتہ۔ و عزیز سمجھت کہ تمام خطا آئی جنین گا و جنین آئی دروگ بندگیں۔ دروگ بندگیں و وتی سلیں خیالاتاں آئی سرا جنگیں، تہمت جنگیں از یوسفا۔ یوسف نیکی و امانتداری و حقیقت۔ لیکن جنین یہ گوشت تو دروگ بندے۔ دروگ بندے و دھوکہ دئیگے۔ یہ درستیں خطا تئیگاں۔ یوسف چہ مردمے نہ۔ نی ہمیں پیما واجہ یہ خبر تمام مصر واجہ گوشی پخش بیت۔ غلامانی دست خبر بیت، پخش بیت۔ داں عزیز جنین کہ استیں وتی غلام یوسفا چے محبت کنت۔ تمام جنیناں مصری و تمام جنیناں، اوشی ہمے اربابانی جنیناں مصری شی ملامت کت۔ عزیز جنین ءَ ملامت کت۔ وقت کہ گوشی عزیز جنین ءَ وقت کہ معلوم بیت کہ مصر درستیں جنیناں منا یعنی زا داتا، بے احترامی باز کتا، بد و بیراہ منا گوشتا، تو یک مجلسے رچائینتی، واجہ دعوتے، دعوت نامے پخش کو بہ درستیں اربابان جنینا سیٹھانی وتی من ہمیں دولت حکومتی توکا ہستا۔ درو دعوت کتاں۔ و تمام مصر جنینی درو دعوت کت لوٹائینتانتی۔ و درستانی واسطہ شوقیں شوقیں تکیہ و میوہ جات چیز، واجہ پادشاہی جنین، پادشاہ نمائندہ جنین دعوت کتاں، ہر یکی واسطہ میوہ و تیزیں گوشی واجہ چاکو شن دیما گوشی ایر کتاں۔ درستیں جنینانی جب جنیناں وقت کہ پل میوہی کے دیما ایر کتاں کہ ببرنت کہ براں، گڑا تو عزیز جنینا حضرت یوسفی گوشت، کمکے، کمکے، کمکے واسطہ تو کمو دیر واسطہ ڈنا درا۔ او ڈنا درا، وقت کہ از یوسف گوشی درا ڈنا، تو جنیناں تمام یوسف چارگا حیران بیتاں۔ بجائے آ میوہ آ سوپا آن دستاں ببرنتے، وتی دستاں لگتاں برگا۔ و ہنچو اوشی و دست برتاں، حتی اوشی ہاں ہچ معلوم نہ وتی دستاں برگاں۔ قسم اللہ، اے قسم اللہ وارت ہمیں جنین، اوشی مردم نہ حضرت یوسف، بلکہ اے یا پرشتہ معلوم بیتیں۔ نی عزیز جنینا گوشت، یا ہمشی بارہ شما منا تہمت جتا۔ او اے منی ملازم، من ہر روچ شی گندگاں۔ اگر شما منی پیما ادا بیتینے، شما چے کتگا؟ ہاں؟ گوشی، اگر ما بیتیں، ما سخت سزا داتگا اشی، مجبور ما کتگا اے کار واسطہ۔ قید خانہ توکا دور بدے۔ عزیز جنین، از جنین اشی غصہ آتک۔ روچ پہ روچ آئی غصہ واجہ گیش بیان بیت۔ غصہ گے وتی من ناراحتی پرچی من تاونی اے جنین نی درو واجہ اشی ہمراہ داری کتا ہمیں عزیز مصر جنین۔ دا حضرت یوسف علیہ السلام گوشت، اگر تو منی ہبرا نہ مننے، من ترا قید خانہ توکا دور دوں۔ او از یوسف گوشت، من تی ہبر ہچبر نہ منوں، سلیں کار ہچبر من نہ کنوں۔ اگہ من قید خانہ دور دے وہ بہتریں۔ او قید بوں بہتریں۔ چند روچ واسطہ بعد عزیز مصر از یوسف قید خانہ توکا دیم the. عزیزا سمجھت کہ یوسف علیہ السلام آئی زانت کہ ایشی خطا نہ ایں، بلے پہ مردمانی مصلحت واسطہ، مردمانی دپ بندگ واسطہ آئی اے کار کت کہ من جنین سکا منی آبرو مرو۔ مصلحت واسطہ گئے سکا از یوسف قید کت۔ از یوسف علیہ السلام وقت قید خانہ توکا رپت تو کہ اودا بازیں مردم دگہ زندانی ہستا۔ دو مردم دگہ گوشی کتاب قرآن توکا ہستیں کہ آئی چہ پیسر سات دو مردم دگہ ہم ہمودا پیسرا چہ قید بیتگ اوش زندانا۔ و آئیا خوش اخلاقی و رحمدلی و نیک مزاجی آئیا کہ دیتے ہما قید خانہ توکا درو گوں آئیا دوست بیتاں۔ و لوگ توکا ہرچہ کارگرے چیزے ہستا، ہما ٹیما سبکاں یوسف اودا بیتگا۔ درو یوسف سبکاں گوں یوسف دوست بیتگ تاں۔ وقتے کہ حضرت یوسف علیہ السلام ہرچہ گپ کو، آئی گپ گوش داشت، آئی گپ قبول کو و آئی عزت و قدر کو، احترام کو۔ وقتے کہ اللہ تعالی اے عزت احترام آئی داتگ و الا آئی گوشی باز مزنیں عالمی ء گوشی۔ عالمی گوشی منت ہر جاگہ شو مردماں احترام دات۔ یک روچے آ دوئیں قیدیاں وقتی حضرت یوسف گوں ہور جیل بیتگتاں، درستاں وتی واب توکا حضرت یوسف گنا واب دیتگ، وتی واب بیان کت، تعریف کو۔ یکیا گوشت، من واب دیتگ کہ من شراب، یعنی انگور، انگور من پرتکا، شراب من در کتا۔ او۔ دومیگا گوشت، من واب دیتا کہ منی سرا یک پلیٹے مزنیں ہیرانے نان، او، منی سرا بیتا، او مرگاں اتکا ہمے نان وارتگاں۔ مرگ ہمے نان پلیٹ کہ منی سرا بیتا، مرگ اتکا منی سرا ہمے پلیٹ سرا نان زورتا وارتگاں۔ شی تعبیر چی ایں؟ قید خانہ توکا گوشی تبلیغ۔ حضرت یوسف قید خانہ توکا گوشی تبلیغ شروع کتا۔ وقت کہ حضرت یوسف علیہ السلام اللہ تعالی مزنیں گوشی علم و باز ہم شریں سمجھدارے، آئی سمجھ توکا گوشی عطا کتا۔ نبوت چی آئی گوشی، یعنی واب تعبیر کتا آئی حضرت یوسف۔ و واب تعبیر علم اللہ تعالی حضرت یوسف داتا بیتا۔ علم و حکمت آئی بیتا، پیغمبرے بیتا حضرت یوسف۔ و چہ علما چہ ہم مالا مال بیتا۔ واب تعبیر ہم گوشی شر زانتا حضرت یوسف۔ اللہ تعالی سنگا ہمیں چیز علم گوشی دا حضرت یوسف علیہ السلام زمانگا۔ آ زمانگا گوشی مردمان تمام بت پرستش کتگاں، بتانی عبادت کتا و بت پرست بیتگاں و ہر یکے جاہل و جاہلے ہنچیں قومی بیتا کہ کسی گپ گوش نداشتا و پیغمبران ہر پیغمبری ء وتی وتی زمانہ ء توکا او گوں اے کپاراں، گوں اشاں کہ بت پرستش کتا، وتی من اشاں راہنمائی کتگ۔ اللہ تعالی ہر یک قومی ء واسطہ پیغمبرے دیم داتا۔ و اللہ تعالی گوشی، آ بت پرستان درو مٹائینتگاں، دیر کتگاں، دگہ قوم آتکا، آن توکا پدا ہمے شیطان ء نامرد پدا گتا بت پرست اڈ کتاں قوم توکا۔ ہمے پیما و حضرت یوسف زمانگا ہم زور بیتگاں ہمے کافر بت پرست گوشی۔ ہر یکی کرا، ہر یکی لوگا چین چینچو بت یعنی مجسمہ گوشی بیتا و آہانی نام الگ الگ بیتا، یعنی بتان نام بستہ بیتا، ہر یک بتی نامی بیتا۔ و یکی گوشی ہشکی ءِ دیوتا ءَ گوشتہ و دومیگے سمندر ءِ، یعنی یکے زمین ءِ سبکاں خدائے کتہ، یکے دریائے خدائے کتہ، دریائے خدائے نام بستہ، یکے آسمان خدائے نام بستہ۔ ہر یک چیزی واسطہ یا بھگوانی یا خدای وت من شانگتہ اڈ کتہ۔ ہر یک نزدیکا، یکے مثلاً رزق و یکے گواتے، یکے ہورے، ہر یک چیزی واسطہ یا بھگوانی یا بتیشان اڈ کتہ و یک حکومتے بیتہ۔ حکومت کہ ہشکی سرا بیتہ و ہر پیما آیا راج وتی یعنی حکومتی دریا سرا ہر جاگہ سبکاں کتا گوشی۔ او۔ اشاں ہر یک چی واسطہ یا نمونہ وتی نا بھگوان یا بتشان اڈ کتا۔ و ہمے پیما ہنچیں بے وقوف گوشی بیتگاں، سمجھتہ کہ یعنی ہمے بت دریا سنبھالی یا ندونوں زمین خشکی پادشاہیں۔ او۔ ہمے پیما ہمے دیوتانی ہمشانی راضی کنگ واسطہ شان اے کار کتگاں، یعنی پرستش کتگاں تو ہمے بت سجدہ کتگاں۔ اگر لوٹتگ مثلاً دریا توکا سفر بکناں، دریا برواں و آتکگاں ہمشی کرا ہمے بھگوان اگا ہمے دریا آئی چے آتکا اجازت لوٹتا ہمے بت کرا چے۔ و روزی کاری چیزی واسطہ روگی بیتن، گڑا اتکگاں واجہ روزی دیوتائے کرا اتکگاں۔ توبہ نعوذ باللہ۔ روزی بت کرا اتکاں، اتکاں خوش آمدید کتگ و واجہ دعای چیزی شی واسطہ کتگ، خواہش کتگ و ہر یکے واجہ کاری چیزی واسطہ ہمائی، ہما دیوتا، ہما بھگوان کرا وشی اتکاں۔ فریاد کتا، سجدہ کتا، آئی چی مثلاً ہور و چیئے لوٹتا۔ روزیگ والا روزیگ لوٹتا، دریا والا کرا، دریا مثلاً چیئے لوٹتا۔ ہر یک کہ مثلاً نامی گوشی داتا بیتا۔ جدا جدا۔ ہر یک جدا جدا گوشی ہر جاگہ یعنی گتا پیٹ کتگاں وتی منا۔ گڑا حضرت یوسف علیہ السلام ہمیشانی یعنی بے دینی سرا باز تعجب بیتا کہ شانی عقل چونیں عقلے کہ بتاں چتو پرستش کناں۔ شانی بے عقلی سرا وشی کندتگی، مسخرے کتگاں۔ حضرت یوسف علیہ السلام چی گوشتی کہ زمین و آسمان و خشکی و تری و خشکی تمام اے جگہ اللہ گا، اللہ پادشاہی ہستیں۔ سیاہ و اسپیت مالک بغیر چہ اللہ دے کسے نیستیں کہ ہر چیزے کلیت و ہر کارے چی ہستیں تمام اللہ دستیں۔ یہ دگہ درو مجسمہ اڈ کن، مردم وشی دست را وتا اڈ کتگاں۔ حضرت یوسف علیہ السلام ارادہ کن کہ قید خانہ توکا وشی تبلیغ کنتے۔ و مردمان پہ اسلام نیمگا دعوت داں و بتانی عبادت کنگا چہ مردمان منع کنتے، چہ زندان شروع کن و آہاں سمجھینی کہ اللہ وحدہ لا شریک ہستیں۔ عبادت آئی اللہ بکنے، شما پرچہ بتانی عبادت کنے؟ مردم اللہ دیما سر جکینی، نہ بتانی نیمگا۔ مراد مردم چہ اللہ لوٹی، نہ چہ بتان۔ آئی چہ بلوٹ شما کار درو شر بیاں۔ اللہ تعالی ہر بخشی بلوٹی حکم کنتیں، قید خانہ والا ہم نصیحت کتگی گوشی، سوج داتگاں۔ وہاں کہ اللہ طرفا چے آنی دلانی سرا گوشی، اسلام نیمگا کم کم ما اوشی رغبت پیدا بیتا۔ کم کم رغبت یعنی گپ کہ اشکتاں کم کم ما گپان نیمگا بالاخرہ آن شوق بیتا۔ اوشی چطور بیتن کہ آئی اللہ نیمگا یعنی شما متوجہ بکنو۔ کہ اے دروگ شی اللہ بندہ ہیں۔ کہ اللہ بندہ نہ، و اے اللہ داتگیں رزق روزیگاں۔ اللہ روزیگا زانانی نوراں گوشی کہ اے ہم آدم علیہ السلام اولاد ہستاں۔ وقت قید خانہ والا ہم نصیحت کنتیں و آہاں سوج دنتیں، تبلیغ کن، پرچہ قید خانہ چی ہمیں قابل واجہ شی ہمدا گوش داری و شکل نہیں پہ باندا شپ۔ سلامت باتی۔ چاروں چنچکا من جتا، بازیں کم نہیں۔ باز شتگوں واجہ 26۔ سلامت باتی، اللہ مہر۔ ہو، ہو، 4 روبی۔